دروت و درہبات۔ اے راجدپتری گپا کہ ما شمئے ہزمتا گوشاں، ایشی یک بہرے پیسرا ہم شنگ بیتگ و دگہ یک بہرے پشت کپتگ۔ بزاں سکندر مقدونی ءِ الیگزنڈر the great ءِ کہ بلوچستان ءَ چہ گوزیت و ہندوستان ءِ گرگ ءِ حال انت و گپ انت۔ بزاں انچو کہ شما زانے، ارسطو اسکندر ءِ استاد انت۔ ارسطو ءِ استاد افلاطون انت، افلاطون ءِ استاد سقراط انت کہ یونانی دانشمندانی نامداریں ٹولی و ٹک انت۔ ہمے وہدی کہ سکندر داریوش سیوم ءِ زمانگ ءَ کہ ایران ءَ کئیت و ارش کنت و داریوش سیوم ءَ کشنت و ایران ءَ وتی دست ءَ گریت و دیم کنت پہ ہندوستان ءِ گرگ ءَ۔ اے وہدی آ شیراز ءِ راہ ءَ داں کئے بندر عباس ءَ و بندر عباس ءَ چہ رند اے تیاب کش ءَ گران کنت، بلوچانی حدود ءَ پادمال کنان کنت و بلوچ وتی بزاں گہگیری ءَ بنگیج کننت، بزاں جنگ ءَ بنگیج کننت گوں سکندر ءَ و آئی لشکر ءَ گوں و سک باز گہگیری کننت، مزاحمت کننت۔ بلے سکندر گوں وتی مزنیں لشکر ءَ کشان و دران و ملک ءَ سوچان مانداران روت و ہندوستان ءَ گریت۔ ہندوستان ءِ گرگ ءَ رند آئی ءِ استاد آئی ءَ گوشی، بچا ہمے راہ ءَ کہ سکندر تو اتکگے، انی ما تو اتکگیں، اے راہ ءَ مارا گدروشاں بزاں بلوچاں سک دل سیاہ کتگ، ایشاں باز مزاحمت کتگ و مارا تاوان داتگ۔ اگاں ما وتی لشکر ءَ اے راہ ءَ ببریں، مارا گیشتر تاوان رسگ ءِ امکان انت۔ گڑا سکندر جست کن، چتو بکنیں استاد؟ گوشی، تیاب ءَ چہ لہتے بوجیگ و کشتی بگر، وتی سپاہیگانی گیشتریں بہر ءَ ہمودا کشتی و بوجیگاں سوار کن و ما شما کمکے مردمے تیاب لمب ءَ گران کنیں، داریں بندر عباس ءَ، داں اودے ہمے راہ ءَ گریں شیراز ءَ و پدا وتی ہند و دمگاں برویں برسیں۔ گڑا اے ہمے داب ءَ کناں۔ تیاب لمب ءَ بازیں سپاہیگ و فوجی گوں سکندر ءَ ہمراہ بیت و بازیں نیمگ بوجیگ و کشتیاں۔ بلے وہدے کہ اے کایاں بلوچستان ءِ ہند و دمگاں بزاں اورماڑہ و کیچ ءِ میانجی ءَ ہمدا، اے وہدی ایشی لشکر ءِ تہا گرمپک ءِ نادراہی شنگ بیت۔ گرمپک ءِ نادراہی شنگ بیت، دومی لٹ، آسمانی لٹ اشانی سرا اے کپ لگیت کہ تاہاپی ءَ ادا آپ نہ بیت، گرماگ بیت۔ او اے سک تکانسر بنت و حیران بنت۔ یکے گرمپک، یکے تاہاپی، سیمی بلوچانی ارش کہ بلوچ شپ ءِ وہدے اناگت ءَ چو شیریگ ءَ ایر دئینت، اشانی تمبو و خیمہ ءَ مان دارنت و اشانی اپس و اشتر و ہراں تیر جننت و پدا اناگت ءَ رواں گار بنت۔ اے سئیں مشکلاں گوں دچار بیت، 4 ماہ ءَ داں ہمے سکندر لشکر ہمے دلسیاہیانی آماچ بیت۔ یک روچے سکندر ءِ سپاہیگ شتگاں آپ ءِ شوہاز ءَ۔ سکندر یک کہیر ءِ ساہیگے ءَ نشتگ و ارسطو آئی ءِ استاد برے اے کوہ ءَ سر کپیت و ایر کپیت، برے اے کوہ ءَ سر کپیت و ایر کپیت۔ داں یا وہدے سپاہیگاں آپ گون بیت و کاینت و رسنت۔ گڑا ہمے آپ ءِ کاسگ ءَ سکندر ءَ پہ شہار انت۔ آئی ءِ استاد ارسطو گوشی، صبر کن۔ سکندر ءِ دستاں چہ ہمے کاسگ ءَ زیریت و ہمے آپاں چاریت و لہتے گپ جنت کہ اے گپ راجدپتری گپ انت کہ تاریخ ءِ تہا نبشتہ کنگ بیتگ انت مئے بابت ءَ، بلوچ ءِ بابت ءَ۔ ادا ارسطو گوشی، او سکندر، ہمینچو زیت بیت کنت چرے سرڈگار ءَ درا برو۔ آ گوشی، چیا استاد؟ گوشی، بچار اے آپاں تو بچار، اے آپاں چونیں لولک و دتک مانیں۔ یک راجی ءَ کہ اے آپ وارتگ و نہ مرتا، آئی ءَ تو و تئی لشکر ہچبر کشت و گار کت نہ کنیت۔ ادا چہ زیت در بیا برو۔ دومی گپ ءَ جنت، گوشی، اے سرڈگار ءَ گندے، اے کوہ ءُ حد ءُ دمگاں ما دومی رندے ما سیل کتگ ءُ ہیرچاری کتگ۔ او سکندر، دگنیا ءِ درستیں گنج ءُ ہزانگاں یک نیمگے بکاں، اے گدروشانی بزاں بلوچانی اے کوہ ہمینچو اشاں ہزانگ مانیں، ہمینچو تلاہ مانیں، ہمینچو مروارد مانیں، ہمینچو قیمتی چیز مانیں کہ سجیں دنیا ءِ سجیں گنج ءُ ہزانگ یک نیمگے بہ بی، اے گدروشانی ملک ءِ ہزانگ آ درستاں چہ گیشتر انت۔ سیمی گپا اے جنت کہ سکندر جست کنت کہ واجہ گڑا چتو بکنی؟ گوشی، منی یک گپے من ترا پیسرا گوشتگ کہ اشاں بہر ءُ بانک بکن ءُ ناتپاک بکن۔ من ہنی ہوں پدا ترا ہمے گپا گوشاں۔ اے مردماں ہنچو ناتپاک بکن کہ ہچبر وتی زمین ءِ ارزشتا مزاننت۔ اے مزاننت کہ اشانی کوہاں، اشانی سرڈگارا چونیں گنج ءُ ہزانگ کل انت۔ او اشاں ایردست ءُ چمدار بکنت، بہر ءُ بانک بکنت، ناتپاک بکنت۔ او نی شمئے دستا آرگ بنت، شمئے دستا دارگ بنت، گلام کنگ بنت۔ اگاں نہ دگہ دابا اے تئی نہ دنیا ءِ ہچ لشکر گوما اے دارگ ءُ اشان دیم دارگ نہ بیت۔ اے سکیں ڈڈیں راجے، بلوچ راجیں۔ او سیمی گپا ترا گوشاں، اے دنیا ءِ مشکل تریں محاذ جنگ سکندر۔ اے گو چتو؟ گوشی، بچا اے سرڈگار چچو مزنیں۔ ہر وہدے تو اگاں باز لشکر بیارے، و تئی رسد راہاں برنت اے گدروش، تئی رسد راہاں برنت و کمک نئے ترا شد کشی۔ و اگاں تو کمو لشکر بیارے، اشاں گدروش کشاں، بلوچے کشاں۔ باز بیارے تئی رسد راہاں برنت و ترا تن و شد کشی، کمو بیارے ہمے گدروش ترا کشاں جناں ہمے بلوچ۔ اے دنیا ءِ مشکل تریں محاذ جنگے۔ گڑا ادا پہ ہزار نسکی گوزنت و بازیں اشانی لشکر ءِ مردمے بلوچانی دستا کشگ بیت، لہتے گرمپک کشیت، پہ عذابی ادا چہ درکپنت و رونت۔ اے اسکندر بزاں رو ہندوستان ءَ کہ گری، اے گپ و ہبر تاریخ کتاب انتہا دست کپنت۔ سلامت و وژنام بات ئے، اللہ میارے۔